ناظرين گمبٽ جي گمس اسپتال ۾ هاڻي پهريون ڀيريون پنهنجون دوائون تيار ڪيون وينديون. ان سلسلي ۾ First Public Sector Pharmaceutical Industry of Pakistan جي پيڙهه جو پٿر رکيو ويو. انهي حوالي سان ڏسون ٿا ڪشور ڪمار جي هي رپورٽ. صحت جي ميدان ۾ عالمي سطح جي مسيحا گهر گمبٽ گمس اسپتال جو مريضن جي علاج لاء انيڪ سهولتن جو سلسلو جاري آهي. گمبٽ جي گمس اسپتال ۾ First Public Sector Pharmaceutical Industry of Pakistan جي پيڙهه جو پٿر گمس سربراهه doctor Rahim Bakhsh Bhatti, liver transplant شعبي جي هيڊ ڊاڪٽر عبدالوهاب ڊوگر گڏجي رکيو. ان کان اڳ گمس سربراهه ڊاڪٽر رحيم بخش ڀٽي جي 77 هين سالگرهه جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو. ملڪي تاريخ ۾ پهريون ڀيرو ڪنهن به سرڪاري اسپتال ۾ دوائون تيار ڪرڻ لاء پبلڪ فارماسيوٽيڪل انڊسٽري تعمير ٿيڻ سان گمس اسپتال کي اعزاز حاصل ٿيندو. پيڙهه جي پٿر رکڻ واري پروقار اوپن تقريب کي خطاب ڪندي گمس سربراهه ڊاڪٽر رحيم بخش ڀٽي چيو ته پاڪستان جي تاريخ ۾ پهريون مثال آهي ته سرڪاري اسپتال خود ميڊيسن تيار ڪندي دوائون عالمي معيار جون تيار ڪري پوري ملڪ کي صحت وارن ادارن کي سپلاء ڪئي ويندي. بريڪنگ هي اسان جي آهي گورنمينٽ هيلٿ ڊپارٽمينٽ ۾ يا جي گورنمينٽ هاسپيٽلس آهن پرائيويٽ هجن ڪهڙي به هجن ان کي پنهنجي ڪا به اهڙي انڊسٽري ڪونهي جو پنهنجون دوائون ٺاهي. هي پهريون مثال آ پاڪستان ۾ ته ان کي هڪڙي هاسپيٽل وڏي کي انسٽيٽيوٽ کي پنهنجي يعني هڪڙي انڊسٽري هوندي جيڪي پنهنجون ميڊيسن ٺاهيندي اهو پنهنجن ميڊيسن کي ان کي خبر هوندي ته هن ۾ دوا صحيح آ ڪا مڪس ڪونهي ٿيل ڪجهه اهڙي ان ۾ ڪا گڙٻڙ ناهي ته ان مريضن کي اها ايڪچوئل جيڪو ڊاڪٽر چاهيندا اها دوا ملندي. هتي اسان جون پنهنجون دوائون هونديون پنهنجا جيڪي هوندا ۽ اسان جو باقاعده ڪوالٽي ڪنٽرول پنهنجو هوندو ۽ دوا صحيح ملندي. اها وڏي ڳالهه آهي جيڪڏهن پاڪستان ڪنهن مريض کي صحيح دوا ملي. سو اهو اسان جو پروجيڪٽ آهي انشاء الله اسان ڪامياب وينداسون الله سائين جي مدد ڪندو. اسان هميشه سوچي رهندا آهيون ڀلائي مريضن جي ڀلائي ٿئي. اسان جي مٿان آزمائش آهي الله سائين ان آزمائش ۾ اسان کي پورو ڪري ته اسان اهو ڪندا رهون ۽ ٻين لاء به اهو ئي آهي ته الله سائين جيڪو سٺو ڪم ٿي سگهي ٿي اهو ڪيو رڳو پنهنجي لاء نه پر ٻين لاء به. मैं समझता हूँ कि ये एक गेम चेंजर होगा हेल्थ के शोबे में पूरे सिंध के लिए, ना सिर्फ पूरे सिंध के लिए बल्कि पूरे पाकिस्तान के लिए, क्योंकि यहाँ पे जो ड्रग्स मैन्युफैक्चर होंगी एक तो क्वालिटी पे कॉम्प्रोमाइज़ नहीं होगा, तो सेफ़ और महफूज दवाइयाँ यहाँ पे बनाई जाएंगी और पूरे पाकिस्तान में इंशाअल्लाह डिस्ट्रीब्यूट की जाएंगी। मैं समझता हूँ कि ये पाकिस्तान के लिए इंतहाई खुश आइंद कदम है और पाकिस्तान की तरक्की का मेरा ख्याल है कि ये संग मील साबित होगा। इंशाअल्लाह ताला हे अञा वधंदो। हे जेको सब यूनिट्स बि ठाहिया आहिनि, ही मेडिसन जेका आहे फार्मा मेडिसन जो फैक्ट्री बि ठही आहे, इंशाअल्लाह हिते गम्बट ईअं सम्झो त पेरिस बणिबो इंशाअल्लाह ताला। हिन वधीक चयो त डॉक्टर जो असुल मक़सदु इंसान जी ख़िज़मत करणु आहे, जेको डॉक्टरनि जो इम्तिहान आहे। इंसान दोस्त जो नज़रियो रखंदड़ डॉक्टर रहीम बख्श भट्टी वधीक चयो त ॿियनि लाइ बि इहो पैगाम आहे त सिर्फ़ पाण लाइ जीअणु मक़सदु नाहे, पर ज़िंदगी जो असुल मक़सदु ॿियनि जे कमु अचणु आहे। कैमरामैन आकाश कुमार सां गॾु किशोर कुमार, आवाज़ टीवी न्यूज़, गम्बट।